السلام عليڪم يا علي مدد جيئن ته سنڌ واسيو آئون آهيان اوهان جو ممتاز مولائي دوستو دراصل اڄڪلهه منهنجيون آئيڊيون غلط استعمال ڪيون ٿيون وڃن جيڪي فيڪ آئيڊيون ماڻهو ٺاهن پيا اسان جا ته هڪڙا سنڌي سادڙا ماڻهو آهن فيس بڪ ته هلائي ٿا سگهن پر ڪجهه حقيقتن کي نه سمجهي سگهندا آهن ڪافي تصويرون تان ڏٺيون هونديون منهنجون ايڊٽ ڪري ڪمپيوٽر تي ڪڏهن شراب هٿ ۾ ڏنو ٿو وڃي، ڪڏهن ڪليشن ڏني ٿي وڃي، اهڙيون غلط تصويرون ڏئي ڪجهه مخالف ۽ منافق ماڻهو آهن جيڪي منهنجي شهرت تي سڙندا آهن اهي ڏين پيا توهان جڏهن به پنهنجو ڪامينٽس ڏيو سوچي سمجهي ڏيو اڄڪلهه ڪائي به تصوير حقيقت نه هوندي آهي تصويرون ايڊٽ ڪيون ٿيون وڃن اهي سنڌ واسي ته مون سان پيار ڪندا انشاء الله ڪندا رهندا ڪجهه مخالف جيڪي منهنجي شهرت تي سڙن ٿا توهان انهن کي پنهنجي ڀرپور لفظن سان جواب ڏيو. Thank you جيڪا منهنجي I D آهي ۽ اها جيڪا منهنجي I D جيڪا مان استعمال ڪندو آهيان مون سان واٽس اپ تي ڳالهايو مون سان وڊيو چيٽ ٿيو اها صرف اها ئي I D آهي منهنجو مينيجر آهي عابد جيڪو منهنجي سڄو ڪم سسٽم سنڀاليندو آهي اها I D ان جي آهي ان تي مون سان توهان 24 ڪلاڪ ڪجهه به ڪري سگهو ٿا جيڪا ٻي I D ڪائي به منهنجي ناهي جيڪي دنيا جا ماڻهو مون کي استعمال پيا ڪن غلط I ڊيون هلائي منهنجي نالي سان مهرباني ڪري ان کان توهان بچو thank you.